برش مهمان هيال وهبر آهني وتي جندگند گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و کواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و اثراتی دنت. درو تو درو بات پر بلوچ راج شرف مدہ ہر جگہ ہر کجا شات و گل بات اگر ما انسانی راج دفتر سر چمشانک بدیاں گوڑا انسانی سیولائزیشن کمو کا بیچارا گوڑا بندہ تا چھ بغیر تاکہ روچے مروچیا ہر راجانی تہا ہر قومانی تہا جیڑا و جنجال بوتگاں اور بندہ تا قومانی تہا کہ ہم باقی بندہ تی جیڑا کی جنیادمانی سر بوتگاں یا زالبولانی سر بوتگاں یہ تہنا انو بلوچ نہیں بلکہ اگر ہم راج دفترانی سر بیچارے گوڑا دنیا درہائیں قوماں نیتہا اے پہمیں جنجال اور جیڑا بوتگاں بلے زندگی قوماں سرپدیں راجاں ہوتی ہمیں جیڑا شہاز کرتگاں اور ہما چاگردی بیماریاں ڈائگنوز کرتگو دیما شتگاں اور پمیشکا آئیں مارتا کہ زالبول راجے یک حصہ یک باہری کہ گو مردینہ آوار تک موی اور راجانی یا ریاستانی یا ملکانی دیم روی بوتنکاں اگر میں بلوچ چاگردہ بیچاراں اور بلوچ چاگردے تہا شروع چی بغیر بندہ تا چی بغیر تکیانو نا زالبولن یک بلاہیں کردے ہستے مالو مالداری چی بغیر زہگو گنڈوانی اسکول و گسانی ذمہ واری چی بغیر مرچان جاب اور ادارہانی تہا یا کہ سرکاری دفترانی تہا جنینانی وتی یک کردے ہستے اور بوتا بلے انو جنینانی جیڑا چھیاں ما کجام حد تک سربوتگاں وتی جیڑہانی ڈائگنوز کنگا ما چہ حد تک تیاراں کہ وتی زالبولنا راجے یک باہرے یک مردین ہم کوپگ اور ہمراہی سرپد بباں اور سماج اتحادی مروی یہ چاگرد یک ترقی بیاراں یہ بابتا مروچی مگپ کنا تران مراگشہ ہمارا سرپدی دا میں امراہ مہمانانی تہا یکی بانو کلثوم بلوچ کہ آہوں راجیز دیوان ایک آرگنائزیشن ہے فاؤنڈر ممبرانی تا یکی کہ آئی کراچی یونیورسٹی چیتی ایم فل باٹنی سر کرتا اور وومن ایکٹیوسٹی کہ مروشاں آکار کنگا راجیز تا اور دومی نمگا میں امرہ ہیں بانوک اسیلہ عبداللہ کہ آہوں آئی پی ایچ ڈی فائنانس سر چلا گئیں آئیوں بعضیں کارو کردن کہ بلوچ چاگردے تہا یا راجیز حوالہ کہ وومن فیمنزم حوالہ میں گوش میں دیمائیں کہ آپ لیاری یونیورسٹی ٹیچنگ ہوں کا نگائیں گو منتوار بانوک اسیلہ بلوچ اور بانوک کلثوم بلوچ کے شمارچی مرو واحدہ تو دیوانہ آتے ہیں بانوک اسیلہ ماں بندہ تھا کہ یہ راجی جیڑہانی نہیں مگا برے ماں بندہ تھا ترامی جستا کنا کہ شما راجیز کی ہوتی آرگنائزیشن جوڑ کو شما کتی چپے ماں مارت کے بلوچ رہوں ایک بلوچ فیمنسٹ ضرورت ہیں یا کہ بلوچ جنینہ نسرہ ایک آرگنائزیشن بھی بیت اور دومی سے کہ تو ہمیں شما آرگنائزیشن کے جوڑ بوتا ہے اسی مول مراد چیاں خاص شکریہ مرچی تمہارا وتی پروگرام میں تھا جس دن وائٹ کو اور ہمارا ایک موقع داد کے وہاں راجی یہ متعلق گپ بھیجنی راجی یہ یک مبوشی کے یک خیال ہے یک سوچ ہے اچھے پہ آتا کہ یہ ضرورت ہوا یہ وجہ چاہیے بودتا کہ ہمارا یک راجی یک کیسے میں فورم ہے جیسے جوڑ کرنے کی ضرورت بودتا اصلا تو ہمارا راجی یہ کانسیپٹ ہے بگوشا ہے راجی نام آج میں بگوشا کی چھ سوچ ہے بودتا ہمارا میں یہ سوچ ہے کنچی ہوتا کہ ہمارا ایک اما فورم میں جوڑ کنک لوٹی جو آؤدا بلوچ جنین وتی جیسے ایشوز آنا بر بکنا وتی مسائلانی بر بکنا چاہے تعلیم حوالے بھی چاہے صحت حوالے بھی چاہے یہ وسائلانی حوالے اچھی بھی لیکن میں یہ جس دے کہ اوور آل ہمارا جیسے کوئی فورم ظاہر نہیں آیا گئی نہ جیسے پروونشنل لیولا نہ جیسے نیشنل لیولا نہ انٹرنیشنل لیولا جیسے کوئی فورم ہمارا ظاہر نہ بود گورا مانچل سدی سنگتا گو نیشتے اکریچی بڑے گا ایشوز جستا نہ بلوچ فیمیلز آنے بھی ایشوز جستا لیکن آئینی کرا جاگا نے اس کا جاؤدا ہوتی ایشوز آنا ریپریزنٹ بے کنا یا مردم نے اس کا جو آئینی ایشوز آنا دیما بیارن تھے اور ایک سوچ ہے بو کہ ہمارا ایک انچے پلیٹ فارم میں جوڑ کنک لوٹی جو آؤدا بلوچ جنین بعض اعتماد سرا بیان تھے بعض اعتماد سرا وتی ایشوز آنے گوگوشا اور عوام مردم بے بیاں جو آئینی تو کا کیپیبلٹیز بے بیاں کی کہ یک جیسے اتھارٹیز آنی تو کا یا اتھارٹیز آنی تاہا ایشوز آنی ریپریزنٹ بے کنا جو وتی فیلڈ آف لائف تو کا ایکسپرٹیز ایر بے کنا اور بیزانا کہ ای ایشوز ای مسائل اشانا حل چو کنک ہوتی پدا بعض یک
یادگار ہے کہ مطلب گوشتی کے ای فورا میں نام چی بیگ لوٹی ای فورا میں مارا نام چی رکنٹ لوٹی تو میں رستانی یک قول چلے رائی تو کا میں ایک نام ہے ریپرزینٹ کوتے راجی راجی ایک بلوچ جنین نام ہے اور ایک اچھے بلوچ جنین نام ہے جو انڈیپینڈنٹ ہے خود مختار ہے یہ پولیٹیکل ویوز جستا یہ سوشل ویوز جستا یہ اکنامیکل ویوز جستا ازاں تعلیم چاہیے تعلیم حق چاہیے ازاں پولیٹکس چاہیے اور یہ پولیٹیکل رائٹس چاہیے ازاں سوشل معاشرے تو کا یہ چاہیے بڑا ایکٹ کرنا تو آؤدا چاہیے میں یک جستے اے راجی دیوان اما فوم کو تے اور آئیے تہا ہوتی درائیں گوار ازگوار آنکھ سے بلو جو نہ شامل گتا یا میں جو گوشن تیرے کہ کاروان میں بنت اور کاروان دیما دریا تو یہ بڑا میں راجی ایک فارم ہوتے راجی تے انگا تک تو فارملی طریقہ آپ ہے منگا تک یہ انٹروڈیوس نہ کرنا آئے تک لیکن میں جوہد کرنے گئی میں کوشش کرنے گئی کہ ہمارا گیا جو ہمارا بلوچ فیمیل زانی ایشوز ظاہر بیان تے میں آئین ہائی لائٹ کرنے اور میں جنہیں چوکاں وتی کھانا میں آئینی ایشوز آنا بھی بیچارے سولوشنز آنا بھی میں بوگوشے ارچ وتی ایک ایکسپرٹیز ہے لہٰذا چے وتی فیلڈ آف لائف ہے لہٰذا چے آ چکانا آ وڑا گائیڈ بکنتے تو اے ورا یک کانسیپٹ ہوتا جو میں جوڑ کو تو اور یک راجی یک خواب ہے میں جو میں ادھر روٹی کے میں بلوچ جنینا نے متعلق مکار بے کنے آئینی حق کے واسطہ بر بے کنے آئینی تعلیم میں واسطہ بر بے کنے آئینی صحت واسطہ آئینی اکنامک ایشوز آنے واسطہ میں بر بے کنے اور ہمیں خواب ہے تہا جیسے میں نشتگی جوہد کرنے کی کوشش کرنے گئی کہ میں آج پلیٹ فارم میں تو کر رکھتا ہے جو میں واسطہ جوان تو یک تئی گوشہ گئے تھے کہ راجی ایک بلوچ زالبو لے کے آرا مطلب سوشل ایشو ہستاں ایجوکیشن ہستاں بزنس ہستاں درا چیز ہستاں شما بھی چیزیں سرپری دے گو دے ما رہ گئے ما بانک کلثوم طرف کہ یک نمگی انچک شما گوشے کہ یک نمگی ہوتی جندے مردمانہ آگاہی دے یک کہ سرپت کنک تو میتگانی طرح گسانی تا ٹاؤنانی تا دومینی مگا تو ریاست تا یا سرکارا را ہوں آگاہ کنک ہوتی بابت ہے یہ دو بلاہیں چیلنجاں ایشانی تا مطلب تی بزنس گو ننگو ایشانی تا مطلب تی ایتھکس گو ننگو ایشانی تا تی ہیلتھ گو ننگو ایشانی تا تی ایجوکیشن گو ننگو ایشانا کو شما چپیں بترتیب دے گئی میں سوچ وہ باز یہ حوالہ چی کہ ہمارا یہ چی بڑا برگی چی کہ انچو کے مزانی کے یک چیزی شروع بھی آتی چاگردہ چی شروع بھی تی ارد گردہ چی شروع بھی تو بات ضروری ہے کہ اس کے ماں ریاست یا قانونی ہیلتھ یا اس کے ماں جو یک پولیٹیکل سٹریم ہے مین سٹریم ہے آودا رواگ اور آودا چی اس کے رجوع کنک آودا چی ہیلپ ضرور چی پیشتر ضروری ہے کہ ماتی چاکردہ پریپیئر بکنے وتی شوزانی حوالہ چی وتی رائٹ سے حوالہ چی وتی قانونی حق کے حوالہ چی پدا آ کے پریپیئر بھی میں کیڈر پریپیئر با میں جنی آدم پریپیئر با تو میں واسطہ یک سٹیپ ایزی بھی کہ ماں سے روی وتی حق کے باوتا جاری کی اس نے اگر کچھ کرنے آئیے سر اس نے سٹینڈ دوری اور سٹانس دوری کہ مارا چی پہ مسئلہ حق دیگ بھی انچو کہ استے میں گندے اوورال دنیا تہا میں گند گئے کہ استے یک فیمنسٹ استے یک اگا مردمی یا فیمنسٹ یک گروپ پہ استے چو ریاست گما روتے اور ایگما ہیلپ ضروری انچو کیا ہوتی حق کے باوتا بریں ہوتی یک قانونی پروسیس یہ تہا روک لوٹ گئے تو ریاست گما ہم روتی بٹ آئیے چی پیشتر آئیے ہوتی مردوں پریپیئر کو تگاما حوالہ چی تو ماں تنی کا آیا چی ہم جلے استے سٹیپ پہ تہائی کہ ماں کی وتی ممبرز استے فلٹر کرنے گئے ممبرز زور گئے آئینی استے سرا کار کرنے گئے آئینی گما ڈسکشن کرنے گئے آئینی گما ڈیبیٹ کرنے گئے آئینی گما اسٹڈی سرکل کرنے گئے تاکہ ماں کی مردمہ مینٹلی پریپیئر بکنی ایٹ لیسٹ اگا ماں یک اوورال بلائیں کمیونٹی نہ کرنے گئے یا سوسائٹی نہ کرنے گئے بٹ یک استے مائنڈ سیٹ مردمہ ما ہور کرنے گئے اور آئین استے پریپیئر کرنے گئے تاکہ استے وتی کمیونٹی اور سوسائٹی تہا بروان کمیونٹیز آئیں تہا بروان اور آئین پریپیئر بکنا انچو کہ یک ما قومی پریپیئر یا میں مردم استے انچو پریپیئر بانو ما روی استے انچو پروسیس دیما بریں قانونی ہیلپ استے حوالہ چی ایون ماں جو ما سوچ کرنے گئے میں مقصد ہے کہ استے بلوچ جنی آدم اسمبلی تک آئی استے میجورٹی نمبر استے سر بھی کہ بچا چینج اماوادی پاسبل ہے یا استے یک چیزیں اماوادی تو اچیو کریں کہ تیکے رسی اتھارٹی بھی اور اتھارٹی لا استے تھرو کہتے ہیں
تو جنی آدم کی اگر قانون سازی تو کا زیادہ سے زیادہ انوالو بھی چیز آٹومیٹکلی چینج کرنا اگر آؤدا یہ نمبرز بڑا سی چیز چینج بوت نہ کرنا تو میں پروسیس ہمیشہ کہ ماں کی کیڈرز پروڈیوس بکنی جنی آدمانی بلوچی جنی آدمانی آئنا اویئر بکنی گراس روٹ اچھی اور دین آئنا استدیما ببرین یا کستے نیشنل اور انٹرنیشنل ریپرزنٹیشن بھی دیے تو میں سوچ باز کرنے گئے امید باز دار گئے چیا کہ امید دارک بیمار اور یا کستے جرنی انسان زندگی تھا انسان استے جہد تھا تو ماں یہ چیزیں چار گئے اور اسے اکارڈنگ استے ماں کار کریں گے انشو کے منگو لوکی ماں استے جنی آدمہ اپروچ کریں گے اور یہ پروگرام ہے تھرو ماں استے میسیج بھی کنوے کرنا کہ اما بلوچی جنی آدم انٹرسٹڈ ہے میگ میں کانٹیکٹ پہ کا میگ میں انوالو بھی یہ استے جہد تھا اور زیادہ نہ بلے ضرور چیزیں نہ چیزیں ضرور سیکھی روکیں اور چیزیں نہ چیزیں ضرور سے لوگ تہاوتی ارد گرد چاگرد تہا سے ضرور سرو کا تو ماں سوچ پاس کرنے گئے کہ ماں سے بلوچی جنی آدمہ ریاست دیما اور آئی وتی استے حق کا مودہ بروتی استے بلوٹی تو امید داری کہ ماں ماوڑ استے وتی چیزاں کاروانا و ماوڑ کی جو دبری دیما جی بانک شو جوان حیال شو جوان واگ امید انگو راجی میں واگ کشموتی ٹارگیٹ ہے کہ منزل کامیاب ہے یک میں ایک جو دی مکہ نگا کاری کہ ہندو بعضیں جنی آدم کے ہستا مرچی باندھا ایک چیو ہستا ایک وشی ایک گامگی جی کس میں راجی سے شکلہ دنیا دیما آرگا ایتی ایک شرعی پلیٹ فارم میں اولی رندے منی کھیلے بلوچنی اڑیں ایکٹیوسٹ پا دہتا گا بلے ہمیں گپا کے تو بانو گوشے گئے تھے کلثوم کے مردمارا ذہنی صورت تیار کرما کوشچن ٹرانسفر کرنا اصیل تیسرا کہ جو بانو گوشے گئے کہ مردمارا ذہنی آگاہی دے مردمارا بیسکلی تیار کرنا آئین ضرورت نہیں بابت گوشگ تئی بعض ایکسپرٹیز ہستا ہیلتھ سر تو کار کرتا ہیلتھ سر تو بعض کار کرتا گا اگا جنی آدمانی ایشو نہیں سر میں اندو گپ یہ طرح گپ کرنا کہ ہمیں ایشو دیما کا ایشو میں آئین کو جاؤں وتی بڑا ترتیب دات کرت کرے یک مستری مسئلہ ہستے نیوٹریشن ہے کہ میں بنیاد تھا کہ علاقہ استانو وسطی اندو دسمبر میں ایک رپورٹ کشتا WHO 2019 دسمبر تو آئی داتا کہ بلوچستان تہا 4 لاکھ مردم نیوٹریشن ہے مطلب خوراک کمی آمچ بھی اشانی تا 2 لاکھ انچے نہ کہ سروائیو کرت نہ کرنا اشانی تا زندگی سر باقی 2 لاکھ انچے نہ کہ آئیش باں نو اشانی تا درہا جنی آدم گنڈو کے زاگے پیدا کنک خوراک نہ رساگی یا کہ کیلوریز ہے وٹامن کمی وڑے ایوڑے سرپدیانی دے گے ہاترہ شمع ادارہ یا کہ چون اشان ترتیب دیں یا کہ چون ایریا نہیں تو دستا سر کرت کام ریسنٹلی جو انٹرنیشنل پاپولیشن ڈے بتا آئیے حوالے سے راجی فارسٹ کا فرسٹ ٹائم جیسے لائف سیکشن میں کنڈکٹ ہوتے جو آؤٹ دا ایشوز جیسے میں ڈسکس ہوتے کہ ریپروڈکٹیو ہیلتھ ریپروڈکٹیو سیکشل رائٹس جو بابا تا ابر کرنے وہ اسپیشلی بلوچ فیمیل بلوچ بھومے چکا چی پہ اور ادارہ جو بلوچستان ہم بگشی اوور پاکستان کا جو کار کرتے ہیں ادارے نے مردوں و جوان جس کے میں انوائٹ کو فورم تھا انوائٹ کو تھی اور آئین ڈسکس کو تھی تو یہ بالکل ایشوز جستا میں کار اویئرنیس کریٹ کرنا جیسے ایشوز آنا ہائی لائٹ کرنا ایشوز آنا اتھارٹیز آنا ریپرزینٹ کرنا اتھارٹیز نہ تو آئے ریلیٹڈ مردمانہ جیسے انگیج کرنا لنک کرنا اور آئینی گناہ ایشوز آنا ڈسکس کرنا بہت ضروری ہے اور نہ صرف ایشوز آنا میں ڈسکس ہوتا کیا پروگرام تھا بلکہ ایک بات چل رہی چیزیں آؤدا بت کہ آؤدا ہمارا مردمانہ سولوشنز بھی گوشتا آئنا آئیڈینٹیفائی ہوتا ایریاز جو آؤدا نیڈ زیادہ بتا یا آئنا پروڈکٹس آئیڈینٹیفائی ہوتا جو مردمانی واسطہ ایزیلی اویلیبل ہی ہستا یا جو اگر ہب پہ ایک میٹروپولیٹن سٹی ہے برکنے یا کراچی پہ میٹروپولیٹن ہے ابرکنے یا آئیے علاوہ میں رورل ایریاز آنی ابرکنے تو آؤدر مردمانی ایشوز چاہیے اور آپ جام جاگے آنا روتے واتی ایشوز آنا یا ہیلتھ ریلیٹڈ واتی فائدہ یا کجا لائک پروڈکٹس دیا مگر نیوٹریشن ابرکنے تو فیمیلز بعد انیمک بیان تھے آر ڈیورنگ دا پریگنینسی نہ صرف اینیمک بیان بلکہ آئینی باڈی دیگی بھی ریکوائرمنٹ بیان تھی آئینی کیلشیم انٹیک کرنے تھی آئینی فولک ایسڈ ضرورت تھی آئینی دیگی جیسے کیمیکلز آئینی باڈی بیان تھی تو آج جو آرگنائزیشن کی پارٹ تھا نہ صرف اویئرنیس تھا بلکہ آئینہ وتی پروڈکٹس اویلیبلٹی متعلق بھی کو
کہ کجام کجام جاگہاں آئین سینٹرز بنی ترگا اور مردم باز ایزیلی جستے آ سینٹرز رواں اور آ پروڈکٹانا اگلی خود کننتے تو انچے کوشش کرنا گئی ہمیں وہ شام یا ہمیں جہودانا یا میں یہ بوشی کہ جو ایک گیپ یا یا جو یک برج کریٹ کرنے کی کوشش کرنا گئی بٹوین دا پیپل اینڈ بٹوین دا اتھارٹیز اور دا سروس پرووائڈر جو چیزیں متعلق کار کرنے گیا. سو اگین راجی یا کوشش یا جوہد یا خواب جو ماں لوٹی جو بلوچ خواتین یعنی صحت ایجوکیشن ہمیں چھوٹے ایشوز آجائیں تربیان یا گیپ ہم فل کرنا لوٹا گئی اب مجھے گیپ برج بنانا یہ کنیکشن اینی ایکس سولوشنز آنے نہیں. جی بانو کنچکش میں وشا گئے تھے کہ میں کاریں ایشو آنا ہائی لائٹ کرنا مردمانہ سرپدی دے کہ ہما جائے کہ سر بوگی ما ادا سر کنا نو دیکھے یکی ہستے چنا ایشو جنجال و ہر تہ رہتا ہر فیلڈ تا ہستا بلوچانی اور پد اسپیشلی زالبولانی نو یکی وا بانو کلثوم منترا یہ جستا کنا کہ ماشما دورا زانا کہ بلوچ مطلب ایجوکیشن باوتا کہ بلوچ جنک کنی ایجوکیشن حال چین پد بلوچستانا مردین یا ہستے دیہاتا نہیں تھا مردین ہستے اور رو مطلب کراچی کوئٹہ لاہور اسلام آباد وانا پدا آکے لوکل مردم جنک کا اسپیشلی آئین یاترا و بلوچستان تھا جندے پرائیویٹ اسکول یا کہ دیکھے چیزیں کہ بوتا آئی سرا ہم مطلب چہرے مردمہ کے جنکنی وانا کے سرا مختلف ہیں جنگ و حملہ و یونیورسٹی سرا مسئلہ یہ دو چیلنجز ہیں کہ ادا آ مردمانہ بھی تیار کرنے کی کہ طرح روگی ہیں دو مہینے میں آ مردم ہم راہ آئینی بند کے واسطہ مختلف ہیں حربہ پیدا کرنے کے بلوچستان یونیورسٹی بی ایم سی مکران اسکولانی حملش میں بھی مثال ہیں یہ بڑے چیلنجز ہیں وہ اوارش میں پلان چہد تک رہے گا دیما من تے سوالے دیمگا چروگا چ پیشر مسیلے کہ انچو کہ سیدھا ریسنٹ استے میں پروگرام برابر کو کہ استے میں بلوچ وومن ریپروڈکٹیو ہیلتھ ایشوز آنی برابر کو نو یہ استے پروگرام کرنے کے مقصد اشیا کہ ماں یا کستے لوپ یا کستے کنیکشن جوڑ بکنے یہ انچی آرگنائزیشنز ہیں انچی مردمہ کے یہ چیزیں تو کا انوالو ہے نو ادا استے ہمیں گپی کہ استے میں پوورٹی ریٹ ہمیں کریم میں کرا غربت ہمیں کا بازیں کہ ہر مرد میں آ پروڈکٹس اویل کوٹ نکاگا فریاں بھی استے آ نرواں اما سینٹر تک استے آ پروڈکٹس نکنا نو تو چون لوگ پا لوگ روے ای چیزیں آئینا استے دستا دے نو ای باز امپورٹنٹ ایک چیزیں نو اسیلہ اسی طرح ابر ہم کو باز ڈیٹیل لاسٹ ٹائم کہ استے اگر ما فیوچر راجی استے مردم استے شمی گما کانٹیکٹ بکنا اور شمی پروڈکٹ وقت بروان جنی آدمیں سے دستا بھی دیا چیا کہ اگر آئینی ممبرز مردی آدمہ اور بچے کا تو آستی ایزلی آئینی گما استی گپ پتران اور چیزیں استی دات نکنا پروڈکٹس اور اویرنیس اور اچھی دستا تو اسی واسطہ ما شنگما یک استے ریکویسٹ کو کہ فیوچر شمی ہر جگہ سے سینٹر استا بلوچستانہ ما کوشش کریں کہ ما ایک اسٹیبل بھی بیں کہ ما علاقہ موو کت بکنی اور شمی ہیلپ حضوری اور پروڈکٹ لوگ پا لوگ استے سر بکنی تو آیا استے یہ چیز باز اپریشیٹ کو کہ ما استے حاضر ہر وقتی استے راجی مردم کان راجی ممبرز کان جنی آدم کان ما نگمہ کوارڈینیٹ کرنی یہ حوالہ چی تو یہ باز وشی چیزیں بتگا میں پروگرام میں تھا دومی چیلنج ایجوکیشن ہے یہ ایک بلان ایشو ہے اویئرنیس دیاگ تو یہ جاگئی ایشو سر ابر کنے ایشو باوتا مردمانہ حساس کنک بات ضروری کیا مردم آئی سر بزان اور زانک کہتے تعلیم استے وجہ چی زانک کہتے استے ایجوکیشن وجہ چی کہ یکی بزان کیا یہ مسئلہ اور آئیے یک وجود استے وجود استے آئیے مسئلہ استا یہ جیڑا استا یہ جہودی استے آئیے یک انوالومنٹ استے ایک پارٹیسپیشن استے مجھے واسطہ بات ضروری ہے کہ میں تعلیمہ مینلی فوکس بکنی پاکستان تہا بلوچستان ہما صوبائیں کہ آئیے تہا سجنا چیز زیادہ استے لٹریسی جو ریٹ ہی کم میں تو لٹریسی ریٹ یک فارمیلٹی ڈاکومنٹیشن زانی واسطہ پدا کہ لوگ روی جنیاد میں تعلیم چاہ رہے جنیاد میں تعلیم یک وگوشا کہ میں جو حکومتی مردمند میں ریاست استی مردمند آئین واسطہ یک بلائیں شرم مقامی کے استے آودہ جنیاد میں ایجوکیشن ریٹ استی 21st سینچری کہ آودہ استے کنٹریز استی جنیادم چلائی نگا
awda asti yak balai processi taha asti kanun sazi taha janyadam asti asti different planet and taha se sarbu gai mukhtalif asti field jain taha approach karne gai matanga asti issue tackle na karne gai ki maker asti schools asti lista matanga issues asti tackle na karne gai ki mai janyadam asti school na roga تو ایک بنائی مسئلے کی شی سرستی ابر بوا گو شی سرستی کارکنک سخت ضروری اچھو کہ ما پسنی ابر وکنا چیه کہ من اودا چی استی فادت کو گو ات کو کراچی اوانگا تو ما پسنی دیتا کہ استی پسنی تہا انگا منگوشا کہستی 10 سال پیشتر استی انگا جنی آدم جنک سکولا شتگا جنک سکولا استی رادے بوتگا اور اما ٹنگا بلوچی بچے کو جنے کشانی استی شفٹ بوتگا بٹ جنی آدم جنک سکولا شتگا نو اما سچویشن ہے کہ جنی آدم اور انچ کی جنے کھانا سکولا رو نینا انچو ریسٹرکشنز باز بوتگا انچو سوسائٹل کنڈیشن میں کرا باز بوتگا انچو میں کرا یک پیٹریاکل سوچی انچو میں سر حاوی ہیں کہ ماں گوشے کے استے جنیاد میں دیم روگ استے میں عزت سرا قطرئی چیا کہ پدا آسی کی آستے سوال کا نمت ترسی ہمیں سوال ہے بیسکلی سوال ہے سرا کہ استے پات کے مارا گوشی کے استے ماں استے وانی ماں استے سور نہ کنی تو گوشی ماں سور نہ کنی نو میں عزت سرابرت کا تو شک طرح کہ عزت سرابرت کا ماں استے جنیاد میں دیما وانگا میلی تو یہ استے یک ٹفی چیلنج میں واسطہ اور دومی ما ای چیزا بھی گنتے کہ بلوچی مردم استے کمو کمپنسیٹ کا کمو استے فلیکزیبل بھی وادی کا دیما یہ بلوچی مردم میں ہوشتی ای چیزیں باوتا برکا انچو کہ استے ایم تو میں باز گول ما باز کہ فور ایگزامپل ما سی بلوچی جنیاد میں واسطہ کسانی شیلٹر جا گئے پروڈیوس کو ایجوکیشن واسطہ بیسک آئی ایس ٹی ایجوکیشن دے گئے واسطہ تو یہ کسانی پروسیس بھی آ چکر استے سینسٹائز کرنے کے واسطہ آئیے لوگ والانا سینسٹائز کرنے کے واسطہ اور اما چاگرد مردمانا کہ ای بھی یک کستی زندگی حصہ ہے کہ جنیادم برو بوانی وتی چیزی استے بیچاری او بسکی پدا ای یک منگوشا بلائیں میں واسطہ چیلنجی ما ڈے ون نا چی اولگی روچا چی سی راجی ہمیں کا ممبر استی ما فوکس کرنے گئی تعلیم میں سرا کہ ای چیلنج ہما چون اوور کم کرنے چونکہ میں گندگائی میں کرا ریسورسز نیستن ما ایز اے ممبر ما گوش گئی کہ ایسے انو میں کرا بعضی مردم سر اپروچ کر گئی کراچی استی جو استی ریموٹ ایریاز یا مرجنلائز کمیونٹی بلوچانی ہمارا اپروچ کرنے گا ہمارا تربتا چی مردم اپروچ کرنے گا ہمارا اورانا چی مردم اپروچ کرنے گا نو ما دا اشتاکنی کہ میں کرا ریسورسز نیستا ما چھو استی ای گیپا فل کریں ما چھو ایکتا استے سٹیبل بیں کہ ما موو کت بکنی ایزلی اورانا بروے اور جنکانی ما استے نندو گند بکنی اور آئینا استی چیز سرا ابر بکنی اگر یہ مسئلہ سملرلی ما چھو استی ایزلی موو کت کنی راجی مردم کے استے ما بروے پسنی استی چیز سرا استے کار بکنی تو یک بلائیں پروسیس ہے یک بلائیں جو دی کہ ما وطارا ایدی ما چھو استے کاری بٹ یس ای میں واسطے سجنا چی ٹفیس چیلنج بھی کہ ما استے بروے ای علاقہ استے تعلیم میں سر استے ابر بکنے تو بلے میں مینلی پریورٹی ایجوکیشن ہی اور صرف استے جنے کے بھی نہیں اگر ما استے بیچارے ہیں چکہ ما ڈے ورنہ بھی گوش گئے کہ استے ما کوشش کریں کہ ما کسانی استے چک کا جو بچت کا آیا بھی ما استے ای چیزیں تو کستے گون بکنے آئینی بھی ما تعلیم میں سر ابر بکنے تو ڈیفینیٹلی میں چیز استے ما پلان ہوا گا ما اس سے کار کرنے گئے امید داری کہ استے میں کرا ریسورسز تایا میں ہیلپ آؤٹ کرنے بھی اور ما استے چیزیں دیما بلے جی شما جوانے خیال و لیکن شو رہ گئے تک سر گئے تک شما واحد دن چو عمر اندراج نے راجی ہے بلے دیکھا ایک چیزی میں دیستا کہ شما ایز اے ایکٹیویسٹ بعدیں کار کرتا ما مطلب سوشل میڈیا دیستا کہ شما مطلب مسنگ پرسن ہوں گوتو گئے جانینا رائٹس ہیومن رائٹس والا ہوں گوتو گئے مطلب شما دوئی نا چاہیے ایک جستی میں نیشیں کہ آگاں بچارے تایوں اسٹوڈنٹ لائف وانو کلسوم تو شما سیاسی حوالہ میں شما کردے بوتا ہوں یا کرنٹ ایشوز ہیں سر موجودہ صورتحال سر انو مگوشن کہ یہ ہمیں جنین نہیں مسئلہ ہے سر شما بعضیں مطلب بلوچستان ہیومن رائٹس والا یا کہ فیمینزم والا فیمینسٹ والا گرینا جلسہ جلوس لکوکائی بعض چیز بوتا اگر ما بیچارہ کہ انو بلوچستان کرنٹ ایشوز چون اما شما درہ سرپاد بانو ما گندہ کہ یک اگر مردین یا ہیں آیا کار ایکاں یا کان یا وارنٹ بھی چون بھی آپ ادھر روتے ہیں کوہا تچی یا دیگا ملکی روتے ہیں
پدا اما ملک کے مردم سرکار یا پاکستان فوج ہر کس کے آ کہتے ہمائی گیسا دور کاں گیسے تکیں گیسے تا جانی آدمیں گیسے تا آئی ماسیں آئی پیسیں سوری ماسیں آئی گوہاریں آئی جانے آئی چکاں پدا ہمیں لٹکش کے کہتے ہیں آ لوگ تہا گیسے تہا آئی گنڈوانا بھی لٹ داں بازے نانی دیما آئی زا کشک بھی بودتا ماسے دیما گوہارے دیما پدا آئی گیسا مانداری پدا آئی ذر و سہران زوری تو رو پدا ای درہا چیز سے فزیکلی مطلب ٹارچر سے علاوہ نفسیاتی چیچو سگگاں یا دا بلوچ جنی آدم پدا الٹا بیچارے کو فرنٹ لائن منی کہلو جنین ہے نا یا مردین و نگو مردین کو درہی چیزیں جانی یک کشے کہ وتی ہما براسو مرد و زاہگانی دردہ سے سگگاں کہ شاید جدا ہیں اور دومی نمگا ہما وشنیت کنی طاقت تاؤں فہست کا نگائیں ای بابتا نہ ہیومن رائٹس والا گپ کنا نہ لکاری گپ کنا نہ دشوا گپ کرتے شو وجہ چیاں سر چونکہ اس نے ایک گپے باوتا دیکھنے کہ ای نئی انسیڈنٹ پشت کا مکریکٹ کرنا کلوٹا کہ اشی سلامہ ابر نہ کتا اشی سلا راجی آفیشل سٹیٹمنٹ بھی استی وتی داتک اور یکی سلانا یہ بڑی بازی ایشو بودتگا چونکہ برام شاچی بغیر استی بانو کلسوم بلوچا تک بغیر راجیہ وتی استی گپ پیت کو تھا ہاں راجیہ آن گراؤنڈ نہ بودتا چیئے کہ استی ماں یہ چیز فیل کو تھا کہ استے بات ضروری ہے کہ استے تو وتی جو تی ممبرز آتی استی تی ہمیں چیزیں تو کریٹ کرنے گئے آئینا ہمیں کو تو سٹرونگ دیکھا کہ آ چیزیں استے یک ریاکشنری کہتے آیا استے داشت کت بکنا آیا فیس کت بکنا آیا تو اکا سٹیبل ہے آیا تو اکا سٹرونگ ہے کہ تو اسی ریاکشنر استے برداشت کت کنے انو کے دوران انو کے استے تو وتی ممبرز کلیکٹ کرنے گئے انو کے دوران کے تو وتی استے یا کانسٹیٹیوشن اس طرح کار کرنے گئے بس سافٹلی چیزیں چار گئے کہ آئیے راستے چھو مارا ایڈریس کرنے گئے دومی بلوچستان تہا استے بلوچ جنی آدم دوئی نیمگا چھ استے استثالے استے شکارے یکی وتی کلچر بیریئرز بھی گندگائیں یا پیٹریارکل سوسائٹی پریشر بھی فیس کرنے گئے اور دومی ریاستی جبر بھی گندگائیں یہ چیزیں سر ایچ ڈینائی نہیں سی یہ چیزیں سر ماں ہمیں کا کنڈیم بیکنی ماں ہمیں کا مذمت بیکنی ماں ہمیں کا بیرکی ماں ہمیں کا آواز چیز بیکنی یہ چیزیں جسٹیفائی نہ کر کہ ہمارا جبرا بلوچی جنی آدم استے فیس کرنے گئے نو ادا استے گپ کہتے کہ تو یہ ایشوزاں چھو استے دیما برے اور چھو چارے ماں انچو کے سالیہ گپ کو تھا میں بلوچی جنی آدم ایشوزاں نے سرابر کنگا ایشو چے وڑائیں کجا میں ہر ایشو استے ماوتی کنسیڈر کرنے مائدہ کیٹیگری جوڑ نہ کو تاکہ میں مسنگ پرسن زن سرا ابر نہ کنی میں انفورس ڈس اپیئرنس زن سرا ابر نہ کنی ایون ما یہ چیزیں ہم ایڈریس کریں کہ بلوچی جنی آدم میں استے یا استثالی میں گندے کے آچو مجبور کرن بھی کہ لوگا چی درنا در کہتی وتی پیتے وتی براتے وتی گوارے وتی چکے وتی استے مطلب ہمیں کا رشتہ دارن آئینی باوت استے 10 سال 11 سال استے روڑانی سر نشتہ استے آئی بازیابی واسطہ استے سوال کرنے گئے تو یہ جنی آدم مجبور کنک بوتا 11 سال ہیں کیا جنی آدم استے روڑے سر نشتہ کرتی چکے دیما بگن دیا چک استے بازیابی بیتی 11 سال چی پیشتر میں جنی آدم نہیں تھا دیٹس مین کہ تئی ریاست آئیرہ مجبور کرنے گئے کہ آوتی لوگا چی ڈن بے کہ باؤنڈریز آما کے استے یہ کلچر کے جوڑ کو تک گتا یا کسی اچھس تو آگے نام بیرے جوڑ کر گتا یا بریک کو تک ریاستی جبرا چی رن کے آت کا روڑا یہ بازیابی واسطہ برے تو یہ میں پریورٹی ہستے بٹ اسی واسطہ بھی ما پدا ہستے یہ چیزا میسیج کنوے کنا چونکہ یہ ایشوز آگا تو بعض مرد میں ہمارا یہ چیز بھی گوشت تو من آئیے سمپلی یہ چیز دا تھا کہ کلثوم روتے انڈیویجول رو پریس کلب انڈیویجولی ہیومن رائٹس آرگنائزیشنز آنی اپروچ کا یہ حوالہ چی بٹ جو کلثومیں پوچھتا جو نوکنو کے مردمان کی چیزیں سرپت بوا گا ما آئینہ استے نلوٹا کے آئینہ الٹ استے بلگا انو کی حوالہ چی انو کے آنو کی طرف پریپیئر کرنگا ہاں سرپت بوا گا کہ چی بوا گا ان چاگر دے تہا بلوچی جنیاد میں گھوما سوسائٹل بھی لوگے تہا ڈومیسٹک وائلنس بھی یا ریاستی جبر بھی تو یک سرپتی دے تو نور اوے آئینا گوشے کستے تو برو استے سر ابر بکان تنگا چوکا میں سرپتی نیستے من چھو آئینا استے یہ چیزیں سر استے را بگیں آئینا استے بوشا کے شما برو استے یہ چیزیں کنے کلثوم ابر اینڈے ورنا چی کلثوم لکھ گئیں بھی کلثوم استے چونکہ مسالیہ کو مختلف ہیومن رائٹس آرگنائزیشنز آنی ممبرز آن چیئر پرسن شنگ مابرائیں حوالہ چی
راجی سے ممبر جی حوالہ چی ابرا لکھ گا تو ماں وتی کوشش ہے ضرور کرنے گا یہ نہیں کہ ماں چیزیں اگنور نہ کرنی میں پریورٹی بنو چی جن آدمی نو میٹر آچی ایشو ون ماں چیزیں کدی کیٹیگرائز نہ کتا نہ ماں چیزیں کدی ڈسکریمنیٹ کریں میں مینلی ایسی چیزاں ادا چی دو آدمی ماں گندی کے جن آدمی یک سوشل لائف ہے جن آدمی یک پرسنل لائف ہے یک سائیکالوجیکل لائف ہے ہر چیز جن آدما ہوتی ہے آتا نو استی دیمائی کو تا ہر چیز گندی یہ حوالہ چی ایک جن آدمی چون گو تھرو کرنے گئے تو ڈیفینیٹلی یہ چیز کدی اگنور نہ بھی راجی نے مگا چی نہ میں نے مگا چی اور اگر اگنور بھی تو مائی چیز استی جسٹیفائی نہ کرنے گئے مائی چیز سر نہ اشتاق نہیں مائی چیز سر ضرور ابر کریں اور یہ میں یک پرائورٹی تو کا ضرور کہ ایز راجی جی بانوک اصیل منترا یہ جس تک نا کہ یک چیز ہے کہ تئی وتی میں ایکسپرٹیز کے استا یا کہ تئی پی ایچ ڈی ہیں فائنانس سرائیں ایک اپاؤں میں جانا کہ فائنانس میں بنیادی چیزیں اولی ہیں ہر کجا ملک کی بھی مرد بھی گیسی بھی کہ ای بنیادی ضرورت فائنانس منیجمنٹ ہیں پدا دنیا یا ہوں ایک پر ریکگنائزڈ کرتا منتا کہ جنین تہا گیشتر کوالٹی منیجمنٹ ہستا کہ نسبت مردی نے گا یہ چیزیں گیشتر منیجمنٹ کا پمش کا یہ لاتے ملک کے استا بنگلہ دیش و ہندوستان وڑے ایش گیشتر جنین نم کریڈٹ دے گا یا شنی کسانے پرچہ کہ ہما گا پک آئینی کچھ کہ شکش مردی نگا ایک لونی زوری وامی زوری گڑا پرپٹی کا فریجی کا دیکھے چیزی کا بلے جانی نیشے کہ ہما چیزیں واسطہ زوری تھی پتہ کانتے دکانی کرتے پتہ زاگانی سر خرچ بھی ہماری اخراجات ایجوکیشن سر ہیلتھ سر پتہ تو بیچارے کہ ہمارے جنین نے کہہ کہ زر رستاں آئی گیسے تا ویلیوم واسطے آئی گپوں شرطر منک بھی آئی زاگوں شرطراں پمش کہ ایش ضروری گپے کہ منتے گی کہ فائنانس اولی چیزیں نو بلوچ جنی آدم زمینداری چے بغیر پسو گوکان چے درا یا کہ کلچرل دستی دوچا چے بغیر یا کہ گیسے کارا ہر چیز استا درہائی نہ کنا گائیں بلے شے چونکہ کیش اور تنخواہ صورت نہیں یا کہ آرنگا سسٹمیٹک نہیں نہ آوتی وڑا ہچ چیزوں کرت نہ کنا گائیں آوڑا بعض جگہ میں بلوچ استا شرط جوان ریسرچ نبوتا بلے استا کہ بلوچی دو چے سر کار کنا اور آ کے کار کرنا گیا آئینی شرح مطلب آمدنی بو ہے بلکہ پراپر چو سسٹمیٹک طریقہ ہے نا نو یہ چیز یہ کوالٹی ہستے بلوچانی تھا کہ دس دو چھے ہر گسے تھا تقریباً ہستے شانی تھا آگاں یہ بابتا شمع آرگنائزیشن حوالہ چھے پلان ہی ہستے کہ یہ فائنانس مردمارا مینجمنٹ کرنے کے خاطر ہمیں ہنر کیا کہ راستے آ رہا چون صحیح طریقے کار بے بندہ بعض جوانی سوالی اور مناچی منسلک کے اشیاء چی بابا صدنا چی ساری ایک گوشک لوٹا کہ منی ایک ریسرچ کنڈکٹ کو تا بوتا اور منی ریسرچ جو ٹاپک بوتا ہمیں بوتا کہ وومن امپاورمنٹ تھرو مائکرو فائنانس انسٹیٹیوشنز یعنی کہ مائکرو فائنانس انسٹیٹیوشنز جیسے چھ وڑا یک جنینا امپاور کرنے گیا یا سو کال جو گوشن تھی کہ وہاں جنینا امپاور کرنے گئی مائنا لون دے گئی ماں آئینا انسٹیٹیوشنز آنی میں اسپیشلی ابر کرنے گیا اما جو انٹرسٹ فری لونز آنی ابر کرنتی گورا اگر آئی انسٹیٹیوشن جنینا امپاور کرنے گیا آئینا لون دے گیا اسپیشلی اما وومن جو وتی کوئی کار کوئی نہ کوئی چیز ذکر نہ گئے چاہے گود دو چگے بو چاہے زمینداری بو چاہے کوئی بھی طریقہ بو ہمیں وڑا اگر آئے گوشے کہ میں جنینا امپاور کرنے گئی تو ایکچوئل کیا واقعی جنین امپاور بہ گیا جیسے لون جانی وجہ چاہیے نہ گرا منی ریسرچ جو اس فائنڈنگز یہ بتا کہ اما جنین جو آئینہ کوئی فائنینشیل سپورٹ مل لگئی کوئی ادارہ طرف آچی اور آئینہ فائنینشیل اسسٹنٹ مل لگئی جانا گیا کہ آپ پیسہ چو یوٹیلائز بے کرنا چی پین یوٹیلائز بے کرنا اب بیٹر طریقے چی گرو کرنے گیا مینس اگر آئینی بزنس انیشیلی آئینہ 20,000 لون مل لگئی اور آئینی بزنس گرو کرنے گئی گرا آیا نیکسٹ ٹائم 40,000 لون واسطہ اپلائی کت کرنا اور آئیے دیکھیے ایک ریزن ایشیانی گروتھ کرنے گے کہ جو فائنینشیل انسٹیٹیوشن جیسا جنینانا ٹریننگز دیانتی بزنس چو کنک لوٹی آئینی واسطہ لنکیجز کریٹ کرنتے آئینی واسطہ انٹرمیڈیریز آنا کریٹ کرنتے جو امودا آواتی سامانا ایزیلی سیل بے کنا ایز کمپیئر ٹو کسی دیگے مردوں میں تھرو ایزیلی اما جو مغوشی نا کہ B2C کنزیومر ٹو بزنس جیسے آئینی واسطہ اپرچونیٹیز آنا کریٹ کرنے B2B والا اپرچونیٹیز آنا کریٹ کرنتے تو منی ریسرچ فائنڈنگز ہمیں استا تھا کہ اما جانین کار دوئی کرنے گیا دوئی نہ جیسے یک کیا بلے لون مل لگئی دومی لون نہ رسا گئی تو لون نہ رسا کے وجہ چاہیے یہ بے کہ آئیے تو کا سینس آف فائنینسنگ یہ کانسیپٹ نیستے نزا پیسے سیف کرنے گیے
अनाजा पैसे चो यूटिलाइज करने गिए अनाजा पैसे चे पेम डबल करने गिए आइए वास्ता ट्रेनिंग न जानते तो इंस्टीट्यूशंस आइए वास्ता बहुत जरूरी है कि इंस्टीट्यूशंस आना मा लुटे के वहाँ मर्ज बेकने चुनिया मनी वती इंटरेस्ट है ये चीजें तो का ये फील्ड तो का फाइनेंस वाना के मनी मकसद ही हमेशा कि माँ वती माशरा वती बलोच कम्युनिटी तो का माँ प्रॉब्लम दिसता कि जनीना ने तो का फाइनेंशियल अंडरस्टैंडिंग नहीं आ पोर्टफोलियोज बनाए ना आ वती लोगे फाइनेंसिंग का बात शर्री सरा मैनेज करना आ पोर्टफोलियोज बनाए ना आ बीसी करना का पैसा सेव करनते भले आ नजाना कि ये पैसा या मैं चुक्का नहीं तालीम में सरा छू बिदे आई नजाना कि मैं पैसा चुक्का नहीं सेहत सरा छू बेकने आ ई नजाना गया कि मैं पैसे चु वती बिजनेस छू बे बढ़ाने हालांकि द्रो चीज जाना हुनर फन आयनी तो का हमा वड़ी असते जो दुनिया बाकी एम्पावर्ड जनीना ने तो का असते कमी जो ने मई जस्ते कौम मर्दवानी तो का आ जस्ते इल्म गे आ शऊर गे जो ए स्पेसिफिकली ए जागा रूटी तो आइए वास्ता यके तुम्हें वती भी लैकिंग जस्ता कि माँ ये चीज़ ना आइडेंटिफाई न करने गई या अगर मैं दीमा यस्ता भी माँ आ जस्ते आ स्पेसेस आनी नहीं मगा नरवा गई आ जागे आनी नहीं मगा नरवा गई और दूमी गवर्नमेंट ने मगा ची बास इश्यूज जस्ता जैसे कि ओवरऑल पाकिस्तान है तो का अगर मैं फाइनेंस माइक्रो फाइनेंस के कॉन्सेप्ट है अबर करना तो एक डी है जो इससे हदना से पहला कॉन्सेप्ट इंक्रीज होता मतलब एक कॉन्सेप्ट इंट्रोड्यूस बनाया था होता फ्रॉम जीबी ऐसे लेकर आइए केपी एलिचो रीजन जैसा एनआरएसपी कॉन्सेप्ट आता सिंध तो का एसआरएसओ कार करने गए और दिगे रूरल जस्टिस सपोर्ट ऑर्गेनाइजेशन कार करने गया जो फाइनेंसिंग है तो का ना सिर्फ पैसा दे गया बल्कि कई जमीन वास्ता तई जानवरानी वास्ता ती दिगे कारोबार वास्ता भी पैसा दे गया लेकिन अगर मैं बलोचिस्तान है अबर कने गोरा मैं करे चिच्चो चशे माइक्रो फाइनेंस इंस्टीट्यूशन या बैंक सस्ता जो मर्दुमाना सपोर्ट करने गया मैं करा या बीआरएसपी हस्ते मैं करा मुश्किल चेक एनआरएसपी मरा जाहिर के थे मैं करा मारा मुश्किल चीज जराई तरक्की आती बैंक के चीज कॉन्सेप्ट जाहिर का आए थे लेकिन ए चिच्चो हद तक आ जनीना तक रसा गया जो मगुशी ना बलोची जो दस्तकारी है आमा जनीना आइडेंटिफाई करने गया आयना लोन दे गया बाबा तबर करने गया आयनी ट्रेनिंग सा कराने गया आयनी वास्ते बिजनेस अपॉर्चुनिटीज क्रिएट करने गया भले अन्नु के वक्ता अवेयरनेस में यूथ तो का मैं आयु के जनरेशन तो का बह गई अन्नु मचारे के हमारा सोशल मीडिया तहा बलूची दोस्त जाहिर का गया हमारा सोशल मीडिया तहा जस्ते यूथ जाहिर का गए जो लिंकेजेस आना अपॉर्चुनिटीज आना अवेल करने गई लेकिन अंगा भी सख्त बात जरूरत है मैं कौम स्पेशली वती फाइनेंसिंग इश्यूज आना एड्रेस करने के वास्ता और वती फाइनेंसिंग इश्यूज आना रिजॉल्व करने के वास्ता माँ हमेशा या जस्ते जंग का नाम हमेशा कमेटी तो का मर्दम और बह गए 6 साल कमेटी तो का वैल्यू ऑफ मनी कॉन्सेप्ट खत्म बह गए मतलब एक साल जो मर्ची थी पैसा वैल्यू बांधा पैसा थी आप वैल्यू न भी बोले माँ अच्छी चीज़ तो का इन्वेस्ट करने माँ ना जाने इन्वेस्टमेंट अपॉर्चुनिटीज आना मैं जस्ते मैं ना जाने कि हमारा कुछ हम जागे इन्वेस्टमेंट करना था जो आउदमा ग्रोथ पे कने आउदमा प्रॉफिट्स ना अवेल पे कने और आउदमा शर्रे अपॉर्चुनिटीज ना वती वास्ते क्रिएट पे कने तो राजी फोरम में तो का जैसे माँ रिसर्च पेपर्स आना भी वती डिस्कस कने मई जो मेंबर्स आ मई जो ग्रुप पे तहा जो जिने अक्रायना अच्छी कोई रिसर्च लगा आ रिसर्च पेपर्स आना में डिस्कस कने आ रिसर्च पेपर्स आना में जैसे जो पब्लिश में होते गए या जो पब्लिश करने में लुटा गई आ राजी फोरम में तरह में आना पब्लिश कने ताकि मैं मर्दुमानी तक तहा वती रिसर्च स्टडीज आनी जो मैं कंडक्ट होता गई आनी थ्रू फाइंडिंग्स और रिजल्ट्स आना शेयर पे कने जी यकी अभी गप्पा तो वो शिकायत है कि माँ अगर बेचारा तो सरपदी हवाला या क्या यार इशू आनी हाईलाइट करने के हवाला तो जनियादा में तनी किसी तक मतलब माँ यह दाउन है कि एक बैंक अकाउंट ही मतलब आई आर बी तो जानी ना बैंक अकाउंट हूँ पचको ना करता हूँ ये चीज़ नहीं इस दो महीने मगर एक मस्तरी इशू बान हस्ते के दुरही मसला चे देमा है और जंजाली ज़्यादा का नगाए और डिस्टर्बेंस इसी हस्ते इंसानी ज़िंदगी बलोच सब चागर देता कि आप कूचेगा नहीं था इलाका नहीं था कसान उम्री सूर्य दे गए कि इसी वजह से बातें वाना कौन डिस्टर्ब होते का आई ज़िंदगी हूँ बूता ये रवाज हंसते और देर तक ये बुआ गए कूचेगा नहीं था एरिया नहीं था कसान नहीं सर शुमे राजी ये प्लान नहीं था ये बाबत शुमा चीज़ जीड़ता मारता या कि सरगर्मी या कि आगाही मुहिम में हंसते
जी, आगाही हवाल्याची अगर अबर बेकने तो आगाही म वती दूर, वती पाड़ा, वती गली, वती मीटक दुराई मर्दमान कोशिश करने गई अमा टीम आची अमा वक्त आची जब राजी ऐसा नबूत तक अभी बीइंग असीला इंडिविजुअल जब से मन इस जाने को कि कानून है तो कहे अस्ती के तरह 18 सालाची कम उम्र छुके सूर रहेगी नहीं और आ वक्त आची मैं ये चीजें बारे आवाज चिस्ता और आ चिस्त करने गई चुक्काना अवेयर करने गई फैमिली जाना मा मना करे कि एटलीस्ट तो चुक्का बिल के इशी मैट्रिक बुआनी एटलीस्ट तो चुक्का बिल के इशी कमो इंटर बुआनी शर्रे सांग बेदई शर्रे चीजें जने के सांग कहते लेकिन कम वो अरसा तक पची यहाँ डिसीजन जाना होल्ड बेकने तक के ए चुक जैसे मेंटली ग्रो बेका का वो एजुकेशन में मिलली ना सिर्फ एजुकेशन बल्कि यह जमीन वास्ता सबसे बहुत जरूरी कि आइए हेल्थ भी अमित छो बीबी कि आया दिगे जैसे एक चुक्के वती लाप है तो का एयर करने के आइए तो का एक कुवत बीबी आइए बोन्स इंचे स्ट्रॉन्ग बेबी हाँ या 5-10 साल 5-10 साल 4-10 साल चुक चिच्चो स्ट्रॉन्ग भी अच्छो मेंटली तोरा डिस्टर्ब बुत कंते फिजिकली तोरा जैसे सक बास डिस्टर्ब बुत कंते ये पूरा लाइफ डिस्टर्ब दी और आ चीज़न मैनेज कुछ ना का तो मावती सोसाइटी है तो का मावती सोशल लाइफ है तो का मावती इर्द गिर्द मर्दमानी तो का ये अवेयरनेस दे के कोशिश करना गई और राजी से मागा खबर करना गोरा राजी से तहा माँ बाकायदा ये पे में जैसे टॉपिक था ना डिस्कस करने वती आयो के जैसे यंग जनरेशन है गुना जो जिन्हें कम ही गुना हो रहा माँ आईने गुना ये चीजें डिस्कस करने के कानून भी हस्ते लेकिन आइए अलावा वाई जरूरत चाहिए कि एक चौके माँ चाहिए चाइल्ड मैरिज ने मगर चाहिए रवक न लूटे आइए रीजन चाहिए कि एटलीस्ट 21 ईयर लूटी एक जनी ने बॉडी आ प्रॉपर डेवलप बैग वास्ता तो आइए कम उम्र है तो का सूर देगा ये भी के तो आइए बॉडी भी डिस्टर्ब बैगे लेकिन आ मेंटली तो रहा आ डिसीजन संभालित कुछ ना करते आ मेंटली तोरा प्रेशर जरूरत करते आ मेंटली तोरा चीज़ां संभालित ना का तो माँ पूरी कोशिश करनी राजी से फोरम में थ्रू माँ डिस्कस करने होती चुक्काने गुना और हाईलाइट करना लिटरली एंड हाईलाइट कोता का महीने मगा अंची केसेस क्या कुछ की माँ होती इलाके तो किस तरह का असाने जनिक को सूत आता और बास खुशी भी कि मैं करे लाते अंची एक्टिव चुक्के अस्ता जो आ कुछ कि माँ फैमिली जाना कन्विंस करने की कोशिश करते कि या माँ कन्विंस करते कि आ ये डिसीजन जाना मजूरा और चे रीजन जानी वजह से डिसीजन जाना मजूरा माँ फैमिली जानी कोनो शब्द डिस्कस करते कि और बाजे शर्रे मर्दम जो चीज़ां समझत कुत कना आयना होती डिसीजन आचे बैक बुतगा तो मैं खुशी है कि माँ यक्काची असीलयाची जब रागी हयात मन बाजी नाना ए अवेयर को और आज दिगे जनेका दिगे दा कसाना अवेयर को किया ये एक नेटवर्किंग गेम में वास्ता ये चीज और मैं कोशिश करने है कि मैं ज्यादा दिन तर ये चीज जाना मैं पहचान डेफिनेटली सिद्धेश्वर कृष्ण तो जो के सारा अबर को बलूची दूसरे हवाला ची या बलूची दुनिया में फाइनेंशियल इश्यूज आनी हवाला ची अब तो मैं एक लाइन ऐड करना ग्रुटा के इदा के अंचो एक इंडिविजुअल और जो एक एक्टिविस्ट जो आ चीज़ें सत्पदी आया हमें करोल एक रियासत है कि भी बल्चिस्तान ने कहा तो बेचारे के मैं हमें ट्रेड यूनियंस बुतगा आप बंद कनक बुतगा या अमा लेबर जो ये चीज़ां सर एक्टिव बुतगा और आया लेजिस्लेशन वास्ता से अबर को तब बुता आ चीज इशा से खत्म कुतगा दैट्स मीन के बल्चिस्तान ने कहा तनिगा मजदूर वास्ता मार्केट अवेलेबल नहीं तो अगर मार्केट अवेलेबल नहीं तो आज जनियादम चू वती कारे यक वैल्यू यक वर्थ अच्छू जान के आस्ते ये कार्य से यक इम्पोर्टेंस से और ये काराचे अगर चे फायदा बुत का तो मार्केट इंट्रोड्यूस तक जरूरी है चूंकि मैं सिंधा कराची तहा चारी के कसकसानी ऑर्गेनाइजेशन जनियादम वुमेन होम बेस्ड एज अ वर्कर कार कन गया जनियाद में लोग जो अनपेड अमा कार के आइए पैसा नरसी आया इंट्रोड्यूस कर गया कानून ने कहा कि आयर भी रिकग्निशन देख बीबी आयर भी एक वैल्यू देख बीबी मेकर बलूची जनियादम एक फिगर एक रेशो या अनपेड है ये कार रिकॉग्नाइज नहीं तो ये बात जरूरी है कि मार्केट अवेलेबल भी और मार्केट अवेलेबल हुए के वास्ता तरह के इश्यूज और एरियाज हाईलाइट करना सख्त जरूरी है और दूमी अबर अंचो के असीला को अर्ली चाइल्ड मैरिजेस आनी माबर कनी राजीय अस्ते ए सेकंड मोस्ट नैरेटिव है अर्ली चाइल्ड मैरिज इश्यूज आनी सारा अबर कनक इश्यूज सारा अस्ते अंचो के असीला अबर को माशी सारा से अंचो डिस्कशन या अबर न कनेंगे मशर प्रॉपर रिसर्च कनेंगे
ماشي اس طرح آرٹیکلز لکھ گئیں ماشی اس طرح یک اسٹیٹسٹک ایسی جنریٹ کرنا گئیں کہ چی وڑا یک افیکٹ کریٹ کا یک معاشرہ تو کا چونکہ یک رپورٹ ہی ما چاری کہ آئی تھا کلیئرلی کچھ گئیں کہ دنیا تا الٹریسی آئی اس ریسپانسبل ہمیشہ کہ اس کے آودے چوک کستے جلدی سور دے اگبا جلدی آٹومیٹکلی سوسائٹی یا معاشرہ سے لٹریسی نمگر ہوتے ہیں تو بات ضروری ہے کہ یہ ایشو ایڈریس کرنا بی کہ ارلی چائلڈ میرج یا چونی کر سے یا چونی ایشو ہے آیا چی مت چی نمگا رو گئے اور آیا سے نتیجہ چاہیے تائی کانسیکوینسز چاہیے تو اس طرح میں کار کرنے میں پوری کوشش کریں گے کہ میں اس طرح ڈسکس بکنے اس طرح اویئر بکنے چک کرنا کہ اس طرح ابر چونک کرنی گئے چونکہ اسیلا گو کہ راجیہ چی آئے گا چی پیشتر سجنانی وقتی یک سٹوریز استا ہے سجی جنی آدم جو راجیہ تا انوالو ہے سجنانی سٹوری استا آ سٹوریز چی سے ایکسپیرینس کو تک آیا سکتے تک اور انو اتکا اس طرح حبر ایک طرح سے سٹیبل کتگی کہ آئین اس طرح حبر کت کنگا ہے نا ہائی لائٹ کت کنگا اور آیا دیما برگا تو ڈیفینیٹلی راجی اس طرح کار کرنا بروٹ گئے اور ارلی میرج ریسنٹلی راجی کے 2 ایشوز اتکا ابھی استے یکی تو وارانہ چیت کا اور دومی کراچی چیت کا ارلی چائلڈ میرج اس طرح سے جانے کی چوک سے جنک بوتا پیتا جاتا پیتا ستے یا مگوشن کیا یہ ایک آنر کلنگ یہ نمگا بورتا کہ جنیات جنے کا گوشتا کہ من سوب نہ کنا من استے نوانا گلوٹا من سکا گلوٹا تو آپ باواتا کہ چوکا گوشتا کہ من سوب نہ کنا پیتا چوک پیتا اور آئی ٹو استے ختم کنک بوتا ماں کے اس رویہ مردم اپروچ کرنے کہ یکی ہمارا اوورال سٹوری ہے بگوشی یا ہمارا قصہ بگوشی آ قصہ استے ابوتا ختم کرک بوتا کہ مارا کارنی ای لوگے مسئلہ ہے ای لوگے مسئلہ ہے تو ماں ای لوگے مسئلہ اس طرح برکت نہ کرنی تو یہ بات سینسٹیو ایشوز ہیں بات طرح کاؤنٹی بات طرح شریعت طرح چارک روٹا کہ تو کجام جگہ چون وڑا ہیلپ دات کنے اور ہیلپ ضرورت کنے میں بعضی ممبرزاں آیا انٹروڈیوس کرنا آئینہ سے موٹیویٹ کرنا آئینہ دیما برک یہ میں رسپانسبلٹی ہے اور میں امید داری کہ میں چاکر مردوں میں ایسی قوم مردوں بھی یہ چیز دیما برک میں نتوار شمع بانک اصیلہ بانک کلثوم بلوچ کے شما مرچی آہتے میں تران مراگشہ میں چاروں کو گوش دارو کنا سرپدی داتا شما یہ گپے گوشہ گئے تھے بانک کے راستیں گپے کے ہر کجام راج بائدیں وطی گپا وط بکا ہر کجام راج تناوادہ دیما شت نرو کے وطی دردہ وطی پریادہ وط نگری تر وط جہان دیما نیاری شما میں جونزے یا گامگے جے کہ راجی نامہ شما ایر کرتا و شما گوشہ گئے کہ راجی بلوچ زالبول یہ رنگ ہیں یا کہ عکسیں یا کہ ہم ماڈل ہیں یا کیریکٹر ہم شکلیں بڑا ایشو استا اللہ میں انچوش کے ماں سرپداں کہ بلوچستان وطی ایشو ہیں بلوچ وطی ایشو ہیں تناوادہ کہ بلوچ جنی آدم بلوچ زالبول درنہ وطی گپا مکان بڑا سندھے نشتگیں یا پنجاب نشتگیں یا درآمد شہرانی نشتگیں دیگا قومانی فیمنزم یا فیمنسٹ یا کہ ہیومن رائٹس والا یا وومن رائٹس والا آئینی مسئلہ جیڑا وحدہ تک حل کرنا کھاں اور آکے ساسا ایہا طرح حل کرنا کھاں کہ آئی جیڑا و جنجال جدا ہیں ہر کجام راجے ہوتی گراؤنڈ ریئلٹیز جدا ہیں ہر کجام راجے ہوتی کوڈ آف کنڈکٹ یا کہ ایتھکس جدا ہیں ہمیں حترانی جیڑا ہوں جدا ہیں میں واہگیں کہ شمیں راجیز شات بات دیما بات ہوتی آخری منزلہ تک سرو باتوں پر بلوچا ایک جوانیں باندھا تھی بیاری گدی میں مراگشتہ کے ہمیں دا آسر بھی